مىيەگە ئابدۇللا سابىت قېرىندىشىمىز ناھايىتى ياخشى بىر نەرسە چىقىرىپتۇ. كۆچۈرۈپ ئېلىندى دەپتۇ، لېكىن. پۇلىمىز يوق ئىدى، بار ئىدى ۋىجدان. ۋەلىكىن ۋىجدانغا كەلمىدى بىر نان. نېمىشقا پۇلۇڭ يوق دېمەڭلار ماڭا، چۈنكى مەن ياشاشنى بىلمىگەن ئىنسان. ئاق كۆڭلۈم نەچچە رەت بالاغا تىقتى. تۇرمۇشۇم پۇل سوراپ گېلىمدىن سىقتى. يىقىلسام يۇۋاشنىڭ مۈڭگۈزى چىقتى. چۈنكى مەن ئۆزۈمنى سۆيمىگەن ئىنسان. شېئىر بەك ئېسىل، نەدىن ئالغانلىقىنى دېمەپتۇ. ئەمما بىر ياشاشقا مۇناسىۋەتلىك، تۇرمۇشقا مۇناسىۋەتلىك بىر نەرسە بولغاچقا، مەن ئۇنىڭغا ياشاش سەنئىتى دېگەن كىتابنى ھۆددەس ئاۋازلىق كىتاب قىلىش كېرەك دەپ يېزىپ قويدۇم. بۇنى مەن 2017-يىل، 18-يىللىرى شۇ سۇلايمان ۋاقفىدا ئىشلەۋاتقان ۋاقتىمدا ھەر شەنبە كۈنى دەرس قىلاتتىم. شۇ ۋاقىتتا مەن مۇشۇ كىتابنى، رەسىمىنى كۆرسىلە، ياشاش سەنئىتى، ئىسلامجان شېرىپ، مىللەتلەر نەشرىياتى. بۇ ئادەمنىڭ ئوغلى بىلەنمۇ تېلېفوندا ئالاقىلىشىپ كۆرۈشكەنتۇق، ئامېرىكىدا بىر دوختۇر. شېرىپجان ئاكىمىز. ئوغلى، ئۇستازنىڭ ئوغلى. ئۇندىن كېيىن دەپ قويدۇم مەن. ئەمدى ياشاش سەنئىتى دېگەن كىتابنى ھۆددەس ئاۋازلىق كىتاب قىلىش كېرەك. مەن ماۋۇ مەسئۇلىيەت ئىقتىدارنى بېسىپ چۈشىدۇ ناملىق سىن دەرسنى باشلىغاندا مۇشۇ تەدبىرىيە قانىلىمغا كىرەلەيسىلەر. بۇ يەردىن ئەزا بولسام، ھازىر 739 ئادەم ئەزا بوپتۇ. 1600 دانە ۋىدېئو سىن بار ئىچىدە شۇ. ئەزا بولالايسىلەر. ياكى بولمىسا يۇتۇبقا كىرىپ، بۇ يەردىن تەدبىرىيە دەپ يېزساڭلار. تەدبىر. يەنى ئىزدىسەڭلار، مېنىڭ لوگوم چىقىدىكەن مانا. ياكى بولمىسا، ئۇيغۇرچە ئالت يېزىلىق قىلغان دەرسلەر بار، ئۇيغۇرچە خەتلىك قىلغان تۈرك ئالىملارنىڭ دەرسلىرى. ياكى بولمىسا تەدبىرىيە دەپ ئۇيغۇرچە ئىزدىسەڭلارمۇ يەنە چىقىدىكەن، قەدىرلىك قېرىنداشلار. مېنىڭكى بىر كىتاب، بىر ئالەم دېگەن پروگرامما چىقىۋاتىدۇ. مەسئۇلىيەت ئىقتىدارىنى تەربىيەلەش ۋە مەسئۇلىيەت ئىقتىدارىنى ئېشىپ چۈشىدۇ دېگەنگە ئوخشاش. بولمىسا، تەدبىرىيەنىڭكى يەنە باشقا پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا. گۈل.